أرسل زينات كتاتل صنيحكم زرزراتي سعب فلما زيناتات وش تهجرم أب أكبابي سعبين زلوه ركيق فيستال نمطفا أب إيرترا كيفري كم أون ناب إيرترا كيأتو كيشيتن كيزرقحن زغل كل حقاوي ملكتاك مع 15 عامات موصي في اللد نتكبار يودما كسراح تصنيح اللوم انتهنا جن نزيادة أدمعنت وهدت استفرالية أكلات من قصد كحيل أوعيد قريبهم قضيت إنيا هابتون فرزقين زدالو تبصاب قبر مسكال درزقه الكأربايون أب أكبابي كبيت سعبين زلوه ركيق فيستال نمطفا كلن أكلات من قصتي قن عماماتن أقال وهي بنك كتاتلو خمس قبا أما محدار زوبا مأكل حلافيتش انفرمكو صار حقن سرعتن كولونيل كنفه هابتوم قليسوم نيرينا أبزها بحبريتا كولونيل كنفه منستر مريت ماين أكبابن فيستال أب أكباب زلو هاسيا بمجنزاب فيستال أب إيرترا كيفري كمون ناب إيرترا كياتو كيشيتن كيزرقحن زغلكل حقاو ملكتا قصري 63 ازبار كلتشحن كلتن بموصا نتكباريو قصال مكتال كم زغبر بمتقاس كالوت أب بكلا أكبابي يكون تعنا هسايس عبينات نزلهم طريقات زغلكلو أواجاتون تماسس على مكتتال كجبر اللهم أجد اسمه أرديو أبت تكبارنا يتأواجن أمو قصارن مسلم ملكتهم أكلات من قصتي في الله كأمستي أواج لوت منستر مريت ماينا كبابن كفلا كبابي بخلاء الدرجة أمس منستر نقد النسترن في الله كأمس كفلي النستري أوانا وركباتنا تجبره زم فيستال داغماي كقالا قولو هلو اتي مصعتي ابكن دي بغنزب ترايزو هون كساب ناي معشاق سغنتات كوسدلون امر رات بصحو ناي معشاق سغنتات كاو تحالفون فلايتنا افريتي تقالا زبحلا ناي فيستال كساب ناي نقد فقادن نعم محداق زخيد زيته تغيروا لي ابزوا ما اكل تراي كان فيستال مكوتصار وصاواج نتغبارك تكيد زواتات اندحري معره زوا ما اكل زي كده اتي اواج علامه وشت ووعي خطب لا يتخلينا فيستال بستفل اللي من قدك اتو كم زخيل بمحبار دما نابوش تهاجر ابزاتو استفل اللي نبرت رقيق بلاستيك كيهلون مكتتال أكلات منقسن من محضرات زوباتاتن نمنفس نايتي حقاوم الكتاب الزقباء تغنزيبهم تقباريون من الرقاص بآتو كروكسر حتلابيو أبتا سنة يدلو دكانات ويتكالات مقود صارنا في السال نحرزي تقبركم كان حانت نسمر أخطاءتنا حانت معالتي ببحر زاتو نحرزي تكاتاتل كونقا بمري زاتو زي تكاتاتل تونقا بأير زاتو زي تكاتاتل تونقا فيستال أب حنتي نشي باكون ولا سامسونايت ولا كندي أسمرات بكل كلمة تتخلي أو أمس تتغلل وهنا متحذف فوكسي دا قال له حنت مشمع فيستال نحربي أفسمونا بورعاتي بتسنة نملتي أسمرا بكلاتا تورح ስለዚህ ስለሆነ በኦን እንደሕርኩ ነቋጻጸር ከና ኩለን ዘባታት ጽቡቅ አብ እንደዚህ ወሰዱለው ዝሐለፈ ዓመታት ናይ ሰሜናዊ ቀይ ባህሪ ፍላይካ መምሕዳር ከተማ ባጽ ንከምዝን መቆጻጸር ኢሎም ወሰዱ ወስውንት ነይሩ ገለ አባላትና ወከልቱ ሰዲና ለና ተመክሮታት ንምልዋዕ ሰዲና ነርና ሕጂ ኩለን ዘባታት ነዚ ኣብነት ተኸትለን ኸዳጀን ስለዚህ ክልተ ነገርን ሓደ እዘን ኣብዚ ውሽጢ ደላ ኣፍረይቲ ትካላት ናይ ፕላስቲክ ሙሉእ ብሙሉእ ነቲ ፌስታል ካብ ምፍራይ ክሕረም ኣለዎን ዝኾነ እዚ ፍሉይነታት ከተፍቅድ የብልካ ናብዚ ካልኣይ ዞባታት ማዕረ ናይ ምቁፅፃር መንገዲ ክዕብያ ኣለዎን ሕጂ ሽግራት ዞባታት ናይ كابزي أنا بقال ختمان نحركتك أبدو كان نورمالي أشياء أنا كخاب زبانا واتس أبزي أشياء مالتها يكون حبيهم بعدلو لوجن كمتي بناس عز عدلو أيقونا كابزنا بزباطات تحتك أنا بقول درا هو مالته فيستال هيتحب أنا أبدو كان بلاستيك بحافظ فيستال دم بفلاي
ጠንቂ ብከላ ኮይኑ ስለዘሎ بدرجة عالم نمخلكالو غوسغوساتي كايدن سغومتات يوسد كم زل زحبر كولونيل كنفه ኤርትራ ወሰደቶ ኣብ ንቕሓት ዝተመርኮሰ ስጉምቲ ጽቡቕ ውጽኢት የመዝግብ ከም ዘሎ እንተኾነ ግን ሓሓሊፉ ከም ዝቀላቀል ብምሕባር ህዝቢ ንዝጥቀሙ ይኹኑ ንዝሸጡ ዓገብ ክብልን ንዝምልከቶም ኣካላት ክሕብርን ኣዘኻኺሮ ምኽልካል ፌስታል ኣብ ሃገርና ጽሬት ከባቢ ኣብ ምውሓስ ከምኡውን ጥዕና ጥሪታ ምርጋጽ ዕዙዝ ኣበርክቶ ይገብር ከም ዘሎ እዩ ዝግለጽ ኣብ ኣፍሪካ ንኤርትራ ወሲኽካ ካሜሩን ማላውን ሞሪታንያን ዝርከበን ሃገራት ንተጠቃምነት ፌስታል ዝኸልከላ ክኾናን ከለዋ ኬንያ ኣብ ዝሓለፈ ወርሒ ንፌስታል ዝኸልከል ተሪር ሕጊ ከም ዘጽድቀት ይፍለጥ ቆማዊ ሆስፒታል ጢዖ ብዝተማልኡ ኪላዊ ዓቕሚ ሰብ ንሕሙማት ዝተማልአ ኣገልግሎት ክህብ በቂዕሎም ወኪል ኤሪና ኣሕመዳኒ መሐመድ ንዘዳልዎ ጸብጻብ አዲብ ዓብዱ أما أكلنا زبا أرعتا سدكوني كما هوسبيتال تيعو زنبرو حزرت كيلاو عقمس لاستمالالو أقول لو تخسفح كم زخاله حلفت كالات عنات زبا نرس ولدت نساء تخلع حبيرو نيرينا بزهبا حبريتا نرس ولدت نساء كما هوسبيتال نلعل عسرة شي حزب استماله أقول لو تنخب استقبلو له قلحتا عقمس سبو بعينة متأنن كم زعبي تقلقلت دما سلوتن صفنا أقول لو تكرقبو باقي كم زلو قليتو اتي اب كيلاتات لابراتوري فارماسن حفشاوي حكمنا استجبر وسخ كيلاو عقمي حمومات تمال اغلغلوت كرخبو اخ ኢሉ ስለዘሎ ንዝለዓለ አገልግሎት ናብ ዓሰብን ባጽዕን መልአኽ ከም ዝነከ ገሊጾ ኣብቲ ኮማ ሆስፒታል ካብ ዓሰብ ዝመጹ ሓካይም ዝተደገፈ አገልግሎት መጥባሕቲ ዓይነውን ከም ዝካየድ ዝሓበረ ነርስ ወልደት ንሳኤ ኣብ መጻ ግን ኣብቲ ሆስፒታል አገልግሎት ዓበይትን ንኣሹን መጥባሕትታት ክወሃብ መደብ ከም ዘሎ ኣብርሂዎ نرس ولدت نسائي أما وداتا أبتنو الزباز ركبا حموشة كالات عنا أما حاست عنا زيغاتات عبا استواطوي قبرا خمز اللو عب مقلات هزبي أما دايت عنا فتيروز اللو عب نقحات لعلتتك أمنت كالات عنا الرقاقيت خمز اللو كموزيتو دما متن متعدن عشلن كمزنا كيبريهو لوم زبن أبي زوادو بوفري تمهرون لمعات منجستوينن زي منجستوينن تكالات كم أون والكسبات بستسلاسل نتفتات مقرب لعلى 1,300,000 شحن فلستات تدخلهم أبي دحن درجة كم زلو دما يزحبرم وكيل إرينا في المنطقة بون زدالو تتصاب أرسي مصمرم كتغربيام أبزوبا ربوب أبزع متزية أستطحد ب3 مليون سفلالية عينتات فلس قرب كم التتخلة حلافي بعد سلطان أقرابن إنساز زقدا من نايت زوبا أتو قبر ميكائيل برها حبيروم مسيرينا أبز قبروك على محدد أتو قبر ميكائيل أبناي لهم زمن كرمتي 20 ميتاويت مبوك ألاوي زركبا أبتشعت مدبرات فلس زفلسة 20 شوعات عينتات أقراب كم التتخلة كابزي 81 ميتاويت بدرجاكم ولك قربتن اتسترفد ما بوفر تمهارون لمعات كمون منقساويانن زي منقساويانن كالات كم تتخلى أبريهم. إسران شو عتن عينة سبيش سالونا ويك عينة أقرابنا تخلنا ساتهم أب سلستينا نخفلهم كابزياتهم كلام جست شعتهم يتن 50 شو عتن شن شعتهم يتن 50 شو عتن ويك أساسا شو جتن ميتويت مبقولوين أقربات نقولهم كأسلستم يتن شو منتن شن شعتهم يتن شو عتن ويك أسران هذا ميتويت يشوفونه زي ما بقولوا يعني بلوم كعصرت 300 ويكا 294 حدا يشوفونه سلازي نايم بزداق تخولو نايت استتغل فلسات مزرقحن عاقن زناب كرامات زد تأثر مغان استقصاته قبر ميكال بحافشاقن زاقيت هابطبق درجة كم زلو حبيروم حجيت قند قمقامنا نحنا عبزنا يمتكال كنا كايدو عورحي حدار تحساس قطو عبزلو ترير قوانات دقنا نستوشعو قطيركا بحر أبقى أي مقطارك مع الجنبوت كذا أبتتررت وانات كمي خيدالو تتصورنتو كمي قطعلنتو بخمي توحيسو الجيس قاعد 900 تصدق يقولون بلا لنا أبتناي متجرش أنا مع الجنبوت ميازيا جنبوت كنت خال أي كستات كنقبر كلنا أزي 9 نبلوز لنا قطعن حنا يكونن
ናብ ሰብዓታት ናብ ስሳታት ጎጽዮም ቆልቆል ምኽንያት ተጻዋርነት ናይቲ ቦታ ወሳንነት ኣለዎ ሓደ ካብ ዓበይቲ መደባት ምዕቃብ ማይን ሓመድን ብውህደት ሚኒስትሪ ትምህርቲ ሚኒስትሪ ሕርሻን መምሕዳራትን ዝካየድ ወፍሪ ክረምታዊ ልምዓት ተምሃሮ ምዃኑ ጠቂሱ ድማ ኣብዚ ዓመት እዚ 15,000 ተምሃሮ ኣለይቶምን ክኢላታትን ዝተሳተፍዎ ኣድማዒ ንጥፈታት ከም እተዓመ ገሊጾም ሕርሻ ኣብ ቴክኒካውን ፈልሲ ኣብ ምድላውን ይስመት መምሕዳር ቦታ ኣብ ምልላይን ቦታ መሃብን ይታሽም ይገብር ሚኒስትሪ ትምህርቲ ከዓ ተምሃሮ ኣብ ምምራሕን ተሳታፍነት ናይ ተምሃሮ ከም ዝዓቢ ምግባርን በዚ ብሰለስቴና ተሻሪኹ ዝኸይ ስለ ዝኾነ እጅ ቁርብ ገለ ስክፍታታት ኣሎ እንዲት ናይ ሓለዋፍቲ ቀጻልነቱ በብግዜኡ ዝዝረበሉ ኩነታት ኣሎ ምስተተኽለ መን ይተሓላፍነት ዝወስዶ እቲ ናይ ምሕላው ዝብል ገና መዕለብ ዘይተገብሮ ጉዳያት ኣሎ ብዘይካዚ ኣብ ሕሩምን ግዝያውን ሕዛእስታት ዝተተኽለ ኣግራብ ኣብ ምርጋእ መሬትን ምስሳን ሽፋን መሬትን ከምኡውን መውሓዝ ቀለብ ጥሪት እወታዊ ኣስተዋጽኦ ይገብር ከም ዘሎ ሓቢሮም ሓላፊ በዓል ስልጣን ኣግራብን እንስሳ ዘገዳምን ኣብ ዞባ ደቡብ አቶ ገብረ ሚካኤል በርሃ መወዳእታ ሓመድን ማይን ከይዓቀብካ ዝካየድ ናይ ልምዓት ወፍሪ ውጽኢታዊ ክኸውን ስለ ዘይክእል ህዝብን ምምሕዳራትን ውህደቶም ብምሕያል ክደፍኡሉ ኣዘኻኺሮም ማቃማይን ሓመድን ተመሰረታዊ ህላዊ ናይ ደቂ ሰባት ከውሕዝ ዝኽእል እቲ እንኮ መስርሕ ምዃኑ ብሃገር ደረጃ ካብቲ ዝስርሓሉ ዓብ ንጥፈት እዩ ማቃማይን ሓመድን ከይዓቀብና ማይና ኣብ መሬት ከም ዝስተኸ ይገበርና ነህርናዮ ማይ ከይዝሓልና ሓመድና ረጊኡ ፍርያማት ክበና ይክእልን እዩ ስለዚ እቲ ውሉድ ስራሕ ማቃማይን ሓመድን ኣዛላታት ኣብ ጎቦታት ኣሎ ተባሕጊጉ ዝነበረ ብዛላታት ጌርና ማቃማይን ሓመድን ዝሰርሓሉ ኣብ ጎቦታት እጂ ዛላታት ይስራሕ ከተርታት ይስራሕ እዚ እንታይ ይተዕላሙ ሓደ ነህርናዮ ማይ ንምዝሓል እቲ ማይ ኣብ መሬት ከም ዝስተን ምግባር ብኻልኣይ ደረጃ እቲ ቀላጥ መሬት ትሪፉ ዘሎ ከዓ ዳግመ ምግራብ ስራሕቲ ካይትካ እቲ ናይ ዳግመ ምግራብ ስራሕቲ ዕውት ምግባር እዩ ኣብ ኣሜሪካ ካናዳ ኔዘርላንድስ ስዊዘርላንድን ጀርመንን ዝነብሩ ዜጋታት ንመሰሰኒ ማዕከን ሕድሪ ሰማዕታትን መነበይ ስድራ ስዋኣትን ልዕሊ 586,000 ናቕፋ $6,000 ኣስታት 4,000 ኤሮን ከም ዝወፈዩ ሚኒስትሪ ዕዮን ሰብኣዊ ድሕነትን ሓቢሮም ብመሰረት ሓበሬታ ኣብ ትሕቲ ሃገረ ስብከት ኣሜሪካን ካናዳን ዝርከባ ናይ ኤርትራ ኦርቶዶክስ ተዋህዶ ኣብያተ ክርስቲያን ንመሰሰኒ ማዕከን ሕድሪ ሰማዕታት 586,244 ናቕፋም ኤርትራውያን ነበርቲ ስቱትጋርድን ከባቢኣን ጀርመን 2,850 ዩሮ ኣባላት ህግደፍ ኣብ ፍራንክፈርትን ከባቢኣን ጀርመን ድማ ንተመሳሳሊ ዕላማ 1,000 ዩሮ ኣበርኪቶም بزيكازي محبركم إرتراويان أب جنيفا سويسرلاند $3,600 أمريكا محبركم زولن كبابيان نيزرلاندز دما $3,889 نمنوي سدرا سوات كم زبركتو حبريتا منستر عيون سب أو دحنتن بتوساخي أنسيروم كتكتاتر ورد صنحكم زيناتات وشتها غرينيرو كبرات تعزتنا دحرزا حتصار مسغاغريت أهغراو زيناتات كسعبي مكتالكم كتكتسلو دقيمة بخبري أدم زينو طيب أب ريبابليك ماكلاي أفريقيا بزقطة زلو عتقاوي جيت لعلى 1.1 مليون زيغاتات عدد سدتن من مزبالن كوينوم كم زلو ودو بحبرات هاجرات ب15 مسكرم أفليتهم كاب زحرف ورحي جنبوت أب مانغو تأنا أنت حيلتات تهاجر زقطة زلو جيت عليتاون هيمانتاون ملك بمحاز بقليلو كعرف أب زي كل الدرجة بسيحو كم زلو حبرات هاجرات أب مجلسيو أتنكيهم لعلي 600,000 زيغاتات تهاجر كاب بيت نبروتهم تمزابيلهم أب رئيس كتما بانوين قالوا كبابيتاتن تدوكينو أب زركب معسكرات تعاقبهم كمزلو زحبرتي أهجراوي ودب لعلي 500,000 دما ناب جرواب التهاجرات كم استسدوا أنتصيرهم أب 2013 استلع عدد جيت ريبابليك ماكلاي أفريقيا ناب هيمونتاوي جيت حد أمري حكم زلو يزقلاتهم عقب سلام سراويت حبرات هاجرات أب تهاجر توافيرو كانتلو زاجيت كم صوز خاله زيتك أسلوت إيه كم زيلت صبات يحبرهم روسيان بيلاروسن وتهدراوي عقمن نموغلباتن نموهادن مخانو زغلص او حبراوي لممد ب15 مسكرم جميرا أبزي أبي وسناسن كلتين هاجرات زكايد زلون كساب 10 مسكرم زغلصلون وتهدراوي لممد أصاد 13,000 وتهدرات 10 نفر توق درعت مكاينن كال أصوارن يساتفو كم زلو تفليتهم
እዚ ሓባራዊ ልምምድ እዚ ናይ ምክልኻል ዓቕምን ካብ ምባል ሓሊፉ ንካልኦት ሃገራት ዝዓለመ ከም ዘይኮነ ኣዘዝቲ ሰራዊት ሩስያ ሓቢሮም ኣለዉ ይኹን እምበር ነቲ ልምምድ ዘለዎ ተቃውሞ ዝገልጽ ዘሎ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ተመሳሳሊ መልሰ ግብሪ ከካይድ ከም ዝኽእል ናይ ቀረባ ተዓዘብቲ ይእምቱ ሩስያን ኔቶን ብጉዳይ ዩክሬን ሶርያን ካልእ ጉዳያትን ተፋሕፊሖም ምህላዎም ጸብጻባት ይመልክቱ ማእከላይ መንግስቲ እስጳኛ ኣብ ዞባ ካታሎኒያ ክካየድ ተወጢኑ ንዘሎ ረፈረንደም ዘይሕጋዊ ስጉምቲ ክብል ነጺግዎም ቀዳማይ ሚኒስተር እስጳኛ ማሪያኖ ራኾይ ብ15 መስከረም ኣብ ከተማ ባርሴሎና ኣብ ዝሃቦ መግለጺ ነቲ ውጥን ዝኾነ መንግስቲ ዘይቅበሎ ክብል ድሕሪ ምግላጽ ደው እንተዘይሉ ስጉምቲ ክውሰድ ከም ዝገድድ ኣጠንቂቖም ይኹን እምበር ምምሕዳር ዞባ ካታሎኒያ ተቃውሞታት ማእከላይ መንግስቲ እስጳኛ ብዘየገድስ እቲ ረፈረንደም ዝመጽእ ሓደ ጥቅምቲ ክካየድ ምዃኑ ሓቢሩሎም መንግስቲ እስጳኛ ነቲ ውጥን ብተደጋጋሚ ክቃወሙ ምጽንሑ ጸብጻባት ይመልክቶም ምንጻር ዞባ ካታሎኒያ ኣብ ልዕሊ ማእከላይ መንግስቲ እስጳኛ ፖለቲካውን ማሕበረ ቁጠባውን ቅልውላው ከስዕብ ከም ዝኽእል እዩ ዝእመት ኣብ ሰሜናዊ ምዕራብ ናይጄርያ ብዘጋጠመ ሓደጋ ምጥሓል ጃልባ ብውሕዱ 30 ሰባት ከም ዝሞቱ ንሰብ መዚ ሲቪላዊ ድሕነት ብምጥቃስ ማዕከናት ዜና ብ16 መስከረም ኣቃሊሐን እታ ጃልባ ልዕሊ 150 ተሳፈርቲ ጽዒና ካብ ጎረቤት ሃገር ኒጀር ከም ዝተበገሰት ዝሓበረቶም ሰብ መዚ ብዝተኻየደ ናይ ምድሓን ህይወት ስራሕ ልዕሊ 80 ብህይወት ክድሕኑ ከም ዝኽኣሉ ገሊጾም እቲ ሓደጋ ብ14 መስከረም ከም ዘጋጠመ ዝሓበረቶም ሰብ መዚ እታ ጃልባ ልዕሊ ዓቕማ ጽዒና ምንባር ኣፍሊጦም ኣብ ቀላይ ጫድን ካልእ ኣፍላጋትን ናይጄርያ ብሰንኪ ብዝሒ ተሳፈርቲ ዘጋጥም ሓደጋ ምጥሓል ጀላቡ ቀጻሊ ከም ዘጋጥም ይግለጽ ሰሜን ኮርያ ምስ ኣሜሪካ ዝመዓራረ ወተሃደራዊ ሓይሊ ክትድልብ ናይ መወዳእታ ዕላማ ምዃኑ መራሒ ሰሜን ኮርያ ኪም ጆንግ ኡን ብ15 መስከረም ኣፍሊጦም ዘዝመጹ መራሕቲ ኣሜሪካ ኣብ ልዕሊ ሰሜን ኮርያ ወተሃደራዊ ስጉምቲ ክንወስድ ኢና እናበሉ ዝገብርዎ ምፍርራህ ከብቅዕ እንተኾይኑ ሃገሩ ምስ ሓይሊ ኣሜሪካ ዝመዓራረ ወተሃደራዊ ዓቕሚ ክትሃንጽ ግድነታዊ ምዃኑ ዝገለጸ ፕሬዚደንት ኪም ጆንግ ኡን ዝካየድ ዘሎ ምምዕባል ኒውክለሳዊ ኣጽዋር ነዚ ዕላማ እዚ ንምስማር ምዃኑ ኣነጺሮም ፕሬዚደንት ኪም ጆንግ ኡን ኣብ መግለጺኡ ብ15 መስከረም ዝተኻየደን ብክሊ ኣየር ጃፓን ዝሓለፈን ምውንጫፍ ባሊስቲክ ሚሳይል ኣካል ናይቲ ሃገሩ ተካይዶ ዘላ ወተሃደራዊ ገዝጋስ ምዃኑ ብምግላጽ ዕላምኡ ብግቡእ ከም ዝወቕዐ ኣፍሊጦም ኣብ ልዕሊ ሃገሩ ዝጸንዕ ዘሎ ተደራራቢ እገዳታትን ተጽዕኖን ብዘይገድስ ሃገሩ ተካይዶ ዘላ ምምዕባል ኒውክለሳዊ ኣጽዋር ክሳብቲ ዝለዓለ ጥርዙ ዝበጽሕ ክትቅጽሎ ምዃና ፕሬዚደንት ኪም ጆንግ ኡን ሓቢሮም ፕሬዚደንት ኪም ጆንግ ኡን ነዚ ዝገልጽ ዘሎ ሃገሩ ብ3 መስከረም ድሕሪ ዘካየደቶ መበል ሻድሻይ ዝዓበየ ፈተነ ኒውክለሳዊ ቦምብ ባይቶ ጸጥታ ሕብራት ሃገራት ብድፊት ኣሜሪካ ኣብ ልዕሊኣ ተወሳኺ እገዳታት ድሕሪ ምጽንዑ እዩ ሰሜን ኮርያ ብ15 መስከረም ዘካየደቶ ተወሳኺ ፈተነ ባሊስቲክ ሚሳይል ኣደዳ ተወሳኺ ኣህጉራዊ ኩነኔ ገይርዋ ይርከብ መራሕቲ ናይተን ሰሜን ኮርያ ከም ቀንዲ ተጸባእታ እትገልጸን ኣሜሪካ ደቡብ ኮርያን ጃፓንን ዝመጽእ 21 መስከረም ኣብ ከተማ ኒውዮርክ ብምርኻብ ብዛዕባ ጉዳይ ሰሜን ኮርያ ክዛተዩ ትጽቢት ይግበር የመወዳእታ ዜና ቁጠባ ኣባል ሃገራት ዞባ ኢሮ ኣብዚ ዓመት እዚ ከፊላዊ ዕቤት ከም ዝረኣየ ጸብጻባት ተመልኪቶም بمسارتهم تصبات نقداوي قسقاس زوبا إيرو مسناي زحلف عمد كنا تاثرن كله بشدوش مئتاويت كم زعبيه إذا ما أبي قسقاس قطباتي زوبا وتاو ترى كم تتصوت تفريتهم متن سرد أبال هجراتي زوبا أبي زحلفه شمون تأواره بشوعة مئتاويت متن التود ما بعصر تحدنت بغلطة كم زعبيه تقليد اللهم إذا خمزيلون كله متن شغلة ألبونت أبي زبزحة أبال هجرات زوبا إيرو كم زقودله تصبات أرديوم يخون بر اتي قطباوي قزقاس زي تمتات انا كم زي كونه زحبروك الى تعودي كم غريخ زي امسلا ابال هجرات قطبان جنا فحت كم زي بلا ارديوم متن شغله البونت غريخ اب زحلفه قربا عمتات لعلي 26 ميتاويت بصيح منبرو صبصبات يردوم